عطا شاد ءِ لفظیات شی عنوان۔ انسان وتی درشان ءِ واستہ زبان ءَ کارمرز کنت۔ آ درشان توری شاعری ءِ رنگ ءَ بہ بی، ردانک ءِ رنگ ءَ بہ بی، لس گپ ءُ رپی صورت ءَ بہ بی، درشان ءِ وسیلگ زبان انت ءُ زبان لبزانی ہواری ءِ بزاں مجموعہ ءِ نام انت۔ بزاں بید ءِ لبز ءَ زبان ءِ ہچ وڑیں تصور نیست۔ ما وتی ہیال ءُ لیکہاں، وتی جزبگ ءُ مارشتاں، وتی جیڑگ ءُ پگر کنگ ءَ لبزانی وسیلگ ءَ درشان کت کنیں۔ بزاں ہر لبزے وتی اندر ءَ یک پگرے ءُ معنائے لازم داری۔ لفظ وجود میں آتے ہی، ریفرنس، لفظ وجود میں آتے ہی کسی معنی یا مفہوم سے وابستہ ہو جاتا ہے۔ اس طرح لفظ کا خیال یا مظہر یا علامت، اس طرح لفظ خیال کا مظہر یا علامت سمجھا جاتا ہے۔ گویا لفظ خیال کی ملفوظی تصویر ہے۔ یہ کہنا غلط نہ ہوگا کہ خیال اور بالخصوص فکر کا الفاظ سے گہرا تعلق ہے۔ میکس ملر کا قول ہے کہ فکر کا مطلب بغیر آواز کے بولنا اور بولنے کا مطلب ہے با آواز بلند سوچنا۔ سوچنے کے عمل میں الفاظ سے بڑی مدد ملتی ہے۔ ہمے رنگ ءَ شاعری ہم بید ءِ لبز ءَ بوت کت نہ کنت۔ اگاں عطا شاد ءَ پہ شاعری کنگ ءَ لبز ءِ ضرورت بیتگ، اگاں آئی ءَ بلوچستان ءِ جتا جتائیں ہلک ءُ دمگ ءِ لبز یکجاہ ءُ مچ کتگ انت، گڑا ایشی ءِ سبب ہم ہمیش انت کہ عطا شاد ءَ زانتگ کہ بید ءِ لبز ءَ نہ شاعری بیت، نہ وتی ءُ بلوچ ءِ یا سرجمیں انسانی جزبگ ءُ مارشت ءُ جیڑہ دیم ءَ آرگ بیت۔ پمیشکا عطا شاد ءَ چوش گوشتگ۔ سوب اش انت کہ آ وہد ءَ من ریڈیو ءَ کار ءَ اتوں، مئے پروگرام بلوچستان ءِ ہر کنڈ ءُ دمگ ءَ اشکنگ بوت انت، ایوک ءَ یک تکی ءِ زبان پہ کلانی پہم ءَ آسان نہ ات۔ من گوشت، من اگاں شاعری پہ بلوچاں کنگی انت، گڑا پہ پیلہیں بلوچستان ءَ کنگی انت۔ من ءَ بل ات کہ من سجہیں بلوچستان ءِ ہر تک ءُ پہنات ءِ لوزاں بہ فہمیں، بزانیں، گوشت بہ کنیں، گڑا و من بلوچستان ءُ بلوچاں پہ شاعری کنگ لوٹیں، تہنا یک تہاری ءِ شاعر بوگ نہ لوٹیں۔ عطا شاد ءَ دراصل اے واستہ بلوچستان ءِ دراہیں ہلک ءُ دمگ ءِ لفظیات ماں وتی شاعری ءَ کارمرز کتگ انت کہ عطا ءَ زبان ءِ ہما ابرمی بزاں پتری ردوم ءُ زبان ءِ بدلی ءُ سدلی آرگ ءِ ابرمی نظام زانتگ۔ آئی ءَ اے راستی زانتگ کہ ہر قوم ءِ طبقاتی ءُ دودمانی پگری حوالہ ءَ مختلف پوزیشن ءُ ذہنی سطح ءَ ہستیں بیت۔ پمے واستہ آہانی بزاں قوم ءِ لبز ءُ لہجگ ءَ، لبزانی کارمرزی ءَ، جیڑگ ءُ پگر کنگ ءِ وڑ ءَ پرک ءُ دیگری لازم بیت۔ آہانی لبزانی گوما جزبگی سیادی ہم جتا جتا بنت۔ اے واستہ کہ لبز ءِ گوں قوم ءِ تب ءَ، آئی ءِ دودمانی دیمروی ءَ سکیں نزیکیں سیادی یے ءَ ءُ عطا شاد اے راستی ءَ سرپد بیتگ۔ سماجی ارتقا کے ساتھ ساتھ زبان میں تصرفات اور تغیرات ہوتے رہتے ہیں۔ ایک ہی سماج کے افراد مختلف طبقاتی اور ذہنی سطح پر ہوتے ہیں، اس لیے ان کا ایک ہی زبان کا طریق استعمال بھی یکساں نہیں رہتا۔ الفاظ کی تہذیبی سطح کے مختلف مدارج ہوتے ہیں، لفظ و لہجہ میں اختلاف ہو جاتا ہے۔ ہر زبان کے موجودہ شکل صورت مسلسل تغیرات کا نتیجہ ہے، اس لیے اس کے دور بہ دور کے صورتوں اور ان کے تغیر و تبدل اور اصلاح و تراش خراش کا مطالعہ ناگزیر ہو جاتا ہے۔ عطا شاد ءَ سرجمیں بلوچانی دراصل جزبگی و شعری کتارسس کنگی بیتگ، پمشکا آئی ءَ یک ہند و دمگی ءَ وتی شعری لبز امبار بندوک نہ کتگ، بلکیں دراہیں ہند و دمگانی لبز ماں وتی شاعری ءَ جاگہ داتگ انت۔ پہ مثال ءَ اے شعر انت۔ رولئی گوں تئی ہون تاریں انارکاں چامی، بام کنت گوں تئی رکانی گلاب ءَ گوازی۔ زرشان بہ بیتیں تئی سرا استال برمشے جمبری، ساحل بہ کنت تئی دیدگاں روزردگے زردیں زری۔ عطا بجن زوکے دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ تو زانگ ءِ مروارد ءَ لوٹ ئے عطا، دریائیں زند ءَ یکبرے آباز کن۔ شپ تہاریں چو تئی زلپانی سیکائیں، ماہکانی تئی لقائے ترانگ ءِ براہیں۔ عطا بہشت وفائیں کہ دوزہیں دگے، اے زند گام پہ گام انگرانی گرمیں چولے۔ مختلف شعر انت۔ من مرتگاں کہ من ءَ وشی ءِ گم ءَ کشتہ، پہ چلگیں ہتم ءَ سوتگیں کشاراں من۔ من کوہ نند بنی آدم ءَ پہ آس افوک، ترشک پم ءَ بشاری چوشیں شپارا سوچ۔ اے شعرانی تہا کار بیتگیں لبز رولا، رک، روزردگ، آباز، سیکا، دگ، چلگ، ہتم، آس افوک، تریشک انچیں لبز انت کہ بلوچستان ءِ جتا جتائیں ہند و دمگ ءَ پامگ و زانگ و گوشگ بنت۔ بزاں لبز سیکا براہوئی بلوچانی گورا کارمرز بیت۔ رولا، رک، دگ برزی بلوچانی گورا کارمرز باں۔ روزردگ، ہتم، چلگ، جالند ءِ بلوچانی لبزاں۔ ہمے رنگ ءَ عطا شاد ءَ بندنی لبز ہم ماں وتی شاعری ءَ کارمرز کتگ، انچو کہ کرس، بوجی، کندہ، گاور، آچار، شرتگ، بیل، آلاڑ، صدف، پہ مثال بندنی لبز اے شعرانی تہا کارمرز انت۔ روکیں چو آچار ءَ چراگ ماں کندی ءِ اشکاوگ ءَ، زوراکی ءِ زرتہ تلام مہر ءِ یلیں پیغمبر ءَ، ظلم ءِ سگاریں سرشکون، رژن ءِ گروکیں شامگ ءَ، قہریں چو کرسی بوجی ءَ آشوب ءِ شرتگ ایمن۔ اے بستگیں زند چو زمین جمب جلگمینیت منی ہیال ءَ، پہ درد ءُ شادہ چو بیل ءُ آلاڑ کننت آشوبی ءَ را تالان۔ دیریں گاہر ءِ زر ءَ گج ءُ کپیں، بلے گاریں تماک ءِ صدپیں۔ جتا جتائیں ہند ءُ دمگانی لبز ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ عطا ءِ مستریں مشکل اے بیتہ کہ آئی ءِ شعری رسانک بزاں ابلاغ پتری صورت ءَ نہ بیتہ۔ بزاں اگاں عطا شاد ءَ ماں وتی شاعری ءِ تہا رولا کارمرز کتہ، گڑا پہ مکرانی بلوچاں لبز رولا یک درآمدیں گالے بیتہ۔ ہمے رنگ ءَ اگاں عطا شاد ءَ روزردگ ءِ لبز کارمرز کتہ، پہ رودرتکی بلوچاں مشکل بیتہ۔ وتی ہمے مشکل ءِ باروا عطا وت گوشی کہ من شاعری شروع کت تو پہ من مشکل اش ات کہ منی شاعری ہما شاعری ات کہ نہ اے دیم ءِ شری ءَ پوہ بوتاں ءُ نہ آ دیم ءِ، درمیانی چیزے ءَ۔ مثلاً اگاں من جاہے درین گوشت، تاں اے تک ءَ پوہ نہ بوتاں، اگاں سنج گوشت، تاں آ تک ءَ۔ اے ڈول ءَ پدا من بندنی زبان ہیل گرگ ءِ کوشش کت۔ منی یک شعرے تیوگ ءَ بندنی زبان ءَ، اے ڈول ءَ ما تمامیں یعنی بلوچی ءِ یک لغتے بگوشیں جم کت۔ انچیں یک مزنیں پراہیں لغتے کہ آئی ءِ پائدہ تاں نوں بوہگ ءَ انت۔ عطا ءِ گپ کہ منی شاعری درمیانی چیزے ءَ یا من بندنی زبان ہیل گرگ ءِ کوشش کت، زانگ بیت کہ عطا ءَ ایوک ءَ بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگ ءِ لبز پہ پیشن ماں وتی شاعری ءَ کارمرز نہ کتگ انت یا پہ نیت ءِ گیشی دیم ءَ نیاورتگ انت، بلکیں اے نیت ءِ گیشی مطلب یک چیزے گیش کنگ ءِ، اے توک ءَ تخلیقی ہما کہ ہنر یا است موجود نہ بیت، تخلیقی اپروچ موجود نہ۔ پیشن ماں وتی شاعری ءَ کارمرز نہ کتگ انت یا پہ نیت ءِ گیشی دیم ءَ نیاورتگ انت، بلکیں آئی ءَ باقاعدہ جتا جتائیں بلوچانی گالوار ونتگ ءُ چار ءُ تپاس کتگ انت۔ ہمے سبب انت کہ مارا عطا ءِ شاعری ءَ ایوک ءَ بلوچانی جتا جتائیں گالوارانی لبز گندگ نیایاں، بلکیں گالوارانی لہجگ، آہانی صوتی ءُ آہنگی نظام، ردسازی، بزاں جملہ سازی، اے لسانیت ءِ ٹرم ءُ اے وڑ ءُ پیم ہم گندگ ءَ کایاں۔ پہ مثال اے شعراں، اے ہمے کہ لہجگ، لفظیات ءَ چہ علاوہ ہمے کہ لہجگ استعمال بیگ ءَ مختلف ڈائلیکٹانی، آ ایشاں کہ رولئی گوں تئی اوں تاریں انارکاں شامی، بام کنت تئی، بام کنت گوں تئی رکانی گلاب ءَ گوازی۔ بوسگانی ہزار نازی ئیں پل گیمرتگاں، سنگ جاہ کجام گوہر ءَ پولگائے؟ سجدگانی نوشتہ ہدا مرزی ئیں ساعتانی دل ءِ پرشتگیں شک مان اتکگاں، تاں بوتی ٹکر ءَ زندمانی ارواہ ءَ شوہازگائے۔ دراہی ءِ آچش ءَ گونیں منی مہر ءِ آمین، دل منی لاڑی ئیں ایرات ءِ گماں آپ کتگ۔ یا من چو ہمک روچ ءِ پیم ءَ مرچی دی گنوکی تران کتوں، آزار نہ بئے۔ آ راہ تئی، آ راہ منی، آ انت تئی ہلک ءُ ڈیھ ءُ دوار، ءُ آ منی ہلک ءِ گٹ ءُ گراں۔ نی تو وتی گٹاں جنزان بی، نی من وتی دگ ءَ پران بی کہ گٹ پہ بوجگ، دگ پہ پرگ، زند پہ ہشکیں ارماناں۔ دراہی ترا باتنت باندات ءَ، ہر باندات ءَ گون نہ انت ناکو ءِ شریں چک دشو۔ اے سرشون داتگیں شئیرانی تہا بلوچانی جتا جتائیں گالوار ءُ لہجگانی وڑ ءُ پیم، تام ءُ آہنگ ہم ہوار انت ءُ بلوچی زبان ءِ جتا جتائیں گالوارانی لبز ہم پہ ہنرکاری مان دئیگ بیتگ انت، ہنرکاری مان دئیگ بیتگ انت۔ بزاں عطا ءِ شاعری ءِ تہا جتا جتائیں گالوارانی لبز ایوکا پہ مجردیں، اکیلیں یا تانائیں تیوگیں صورت ءَ کارمرز نہ بیتگ انت یا عطا ءَ نہ کتگ انت، بلکہ گالوارانی لہجگ، آیانی صوتی ءُ تواری نظام ءِ ہمراہی ءَ لبزانی ساخت ءُ ترتیب ءِ حساب ءَ کارمرز بیتگ انت۔ پہ درور، ہانی ءِ کلاہ پہ شے مرید ءَ، اے شئیرانی ٹکر، ہانی ءِ کلاہ پہ شے مرید ءَ نی چاکر ءِ وار جزگا انت۔ تانکہ ہستیں، اے نظم ءِ ٹکرے، تانکہ ہستیں ماں جہان ءَ اے خدا اے بندہ، ہچ نہ رنجاں پہ دلاپی پہ دل ارسی ایں من ءُ تو۔ تانکہ منتا ماں جہان ءَ اے دلانی تند ءَ، جمبراں گند کہ پہ ارسی ئیں چماں کنداں، جیہراں گند کہ پہ گریہگیں دل زرشاناں۔ اے سرشون داتگیں شئیرانی تہا چندے انچیں لبز ہستاں کہ تانا وتی تواراں و صوتی جیڑہ و مشکلانی ہمراہی ءَ پرک و دگری داراں، بزاں تپاوت داراں، بلے بنیاد ءَ یکیں لبزاں، بزاں وتی مانا ءِ اعتبار ءَ یکاں۔ بلوچی زبان ءِ گیشتریں گالوارانی تہا یکیں مانا و کنسپٹ ءَ کارمرز و گوشگ و زانگ باں، انچوش کہ لبز نی، نی انت۔ بلوچی ءِ دگہ گالوارانی ہمے لبز نی، نو، نو ہم گوشگ بیت۔ ہمے رنگ ءَ لبز کلاہ انت، دگہ گالواراں کلو، کلا، لبز جزگ انت، دگہ ہنداں ہمے لبز جنزگ انت۔ ہمے رنگ ءَ گریہگ انت، گریوگ، جمبر، جمر، جیئر یا لبز تانکہ، تانکد، تنکد، تاکد، دانکد، تاکد ہم گوشگ و زانگ است انت۔ گوشگ ءِ مراد اش انت کہ عطا شاد ءِ شاعری ایوکا لبزی بازیگری ءِ نام نہ انت، بلکیں لبزار ءَ آئی ءِ درائیں لسانی سیادی ءَ گوں ہوار کار گرگ ءِ نام انت۔ ہمے سبب ءَ عطا ءِ شعر بلوچانی درائیں ہند و دمگ ءَ پامگ و زانگ بنت۔ ہمے باروا واجہ غفور شاد ہستیں گوشیت، اگاں عطا شاد ءِ شعری زبان لسانی چمی ءَ گوں چارگ و تپاسگ بہ بیت، گڑا آئی ءِ زبان وتی توارزانتی، درا لسانیات ءِ ٹرم، زبان وتی توارزانتی، گالزانتی، ہجازانتی، گرامر و بنرہبند زانتی، لبزیات زانتی، گالبند زانتی و ہر رنگ و ہر تک و پہناتاں یک گالوار و بولی ءِ زبان گندگا نہ انت۔ و عطا ءِ واہگ ہم ہمے بوتگ کہ شاعری کناں داں انچیں زبانی ءَ کناں کہ کل بلوچ ءِ زبان بہ بیت۔ دراصل عطا شاد ءَ لبز ءِ وسیلگ ءَ بلوچ چاگرد، بلوچ ءِ تب و مزاج، آئی ءِ شر و ہرابیں لیکہ و رویہ بیان کنگی بیتگ انت۔ ظاہر انت اے بابت ءَ عطا ءَ لبز ءِ ضرورت بیتگ، پمشکا آئی ءَ بلوچی زبان ءِ جتا جتائیں گالوار ونتگ و دربرتگ انت و گالوارانی لبز ماں وتی ساچشتی شعری لبز امبار ءَ جاگہ داتگ انت، پرچا کہ لبز ءِ تہا یک تاریخی، لسانی، دودمانی تب و مئیل، تجربت لازم گندگ کاینت۔ چوش اے واستا کہ لبز ایوکا پریم و کالبے نہ انت، بلکیں وتی تہا یک پژدرے، بزاں پس منظرے اوں داریت۔ کم و بیش ہر لبز تہذیبی سطح، ذہنی رجحانات، عصری میلانات یا کسی تاریخی موڑ کی داستان زبان حال سے سناتا ہے۔ اس کے دامن میں اپنے بولنے والوں کی ماضی کی کوئی نہ کوئی امانت ضرور ہوتی ہے، قابل فخر یا باعث مذمت۔ الفاظ کی تاریخ سماجی کروٹوں کے ساتھ ساتھ لسانیاتی تغیر و تبدل کی مختلف نوعیتوں کے بھی غمازی کرتی ہے۔ عطا شاد ءَ لبز ءِ ہمے ارزشت زانتگ، بزاں لبز ءِ وتی تہا تاریخی، لسانی، دودمانی، چاگردی تب و مئیل، پژدر و تجربتانی جذب کنگ ءِ کمال و شری زانتگ، پمشکا عطا ءَ اے رنگیں شعر نبشتہ استیں کتگ۔ مولائے شاجو ءَ بگند، گیرار تل و تازیاں، چاکر ءِ ہاریں گورم ءَ ملتہ کہچر وتی۔ سیت پہ جنگ شکلیں، وت پہ وت ءَ بدل نئیں۔ رستم ءِ سیالی ءَ مرو، برز ءَ مکن گزر وتی۔ ہمے رنگ ءَ عطا شاد ءَ لبز کوتلی و لبز جنڈ ءِ ہم تاریخی و دودمانی پژدر زانتگ، بزانت بلدی مانا ءَ چہ ابید۔ پمشکا عطا ءَ ہمے لبزانی وسیلگ ءَ بلوچ چاگرد ءِ ہراب و شریں لیکہ و قدرانی شرگداری کتگ، بزاں تنقید کتگ۔ بگندے انگا عطا شاد ءَ اے لبزانی تاریخی پس منظر مہ زانتیں، مطلب لبزانی تو من چو گو کہ واقعہ بھی ہستاں، بلے لہتے مخصوصیں لبزانی تو گڑا لچہ جنوزام، سیری جنوزام نہ بیتگ۔ ایک کہ جنڈ لبز استعمال بیگیں یا آس، چر وغیرہ، اے درست تاریخی پژدرے بنیاد ہستیں، زیرگ ہستیں بیتگ۔ پہ درور سیری جنوزام ءِ نظم ءَ استیں۔ درور شاریں سری ءَ جنڈ کن ئے، شیپیں متاچان ءَ پہ سیری اطلساں ساحل کن ات، رمبت پہ آروس ءِ ہزاری پلا، گیجت سرونا میر ءِ شیرازی لڑا، دل کوتلی چی یے با بیت مہر پرس ءِ تانی ءَ۔ ہمے وڑ ءَ لبز آس و چرے ماں بلوچ چاگرد ءِ تاریخی و دودمانی پژدر، قدر و لیکہ عطا شاد ءَ مہ زانتیں، تہ آئی ءَ لبز یا گالبند آساپ نہ سازتگ ات، ناں کہ اے دود گوں میر و سردار ءِ کردار ءِ ہمراہی ءَ ماں وتی شئیراں ایر جتگ ات۔ پہ مثال، اے امروزیں عطا امروز ءِ چکاس، ادا سردار ءِ آساپیں ہمک پاس۔ آ ہاک پہ سر چست سرا کنت ملامیں۔ چوڑا کہ وتی برز بکن میر تہ براہے۔ لبز چوڑ سردار و میر ء بزانت بلدی مانائی اوں است، بلے اے لبز وتی تہا تاریخی و چاگردی پژدرے اوں دارنت و عطا شاد ء اے لبز ہم ہمے پژدرے حساب ء کارمرز اتنت۔ پدا اے گپ اوں استیں کہ ہر لبز وتی تہا یک لیکہ، ہیال و مانائے لازم داری۔ مثال ء ہبرا ما اگاں لبز گھڑی گوشیں، گڑا گھڑی ء گوشگا گوں مئے ذہن ء یا ہیال ء وہد لازم کئیت۔ ہمے وڑا ما یکدار گوشیں، گڑا مئے ذہن ء دریا، مید، ماہیگ ء ہیال ہم لازم کئیت۔ چو اے واسطہ بیت کہ ہر لبز وتی ہمراہی ء سیادی گرنچ بزاں تلازمات ہیال یا تلازم خیال کارنت و اے سیادی گرنچ انفرادی یا جندی نظر و چمی ء واہند انت۔ ہر لفظ ایک تصور یا خیال کا حامل ہے اور اس تصور یا خیال کے ساتھ ساتھ ہی اس کے لوازم بھی ایک ہالے کی مانند موجود ہوتے ہیں۔ لوازم کا یہ ہالہ انفرادی انداز نظر کا پابند ہوتا ہے۔ عطا شاد چونکہ انفرادیت پسند شاعرے بیتا، رواجی شاعرے نہ بیتا۔ پمشکا آئی ء وتی مشکل پسند و انفرادیت پسندیں ساچشتی شخصیت ء درشان ء نوکیں لبزیات و شعری آہنگ ء ضرورت پیش اتکگ۔ ہمے سبب ء ما عطا ء شاعری ء انچیں لبز مارا گندگ ء کیت کہ چد و پیسر بلوچی شعری روایت ء نیست انت یا اے رنگ ء کارمرز نہ بیتگ انت۔ پہ درور لہتے شعر انت، نہ آ ماہکان نہ اے بام ء راہ گداری ء دل ء روئیناں من ء پشت ء روچ ء تہاری ء۔ یا گنگیں زبان پرچا لاڑیں دل ء پہار ء، ارسے نہ کپیت پرچا اے رولیں چمارا۔ من چون کناں منی گمبادی ء بہا گرانیں، اے نیادی ء اگاں ارزانی ء رسی گرامر۔ یا ادا شاد کئے پہ ہوشیں، ادا ہرکہ وت شموشیں، منی زند ء رنگ راہاں چون چم کمار بند انت۔ یا منی ڈیھ ء گم چو گم ء ہتم، ادا درپش و رکشیں چلگ ء، اے تہاری ء نہ شوہاز اتاں من کجا کجا نہ بدنت۔ اے شئیرانی تہا کارمرز بیتگیں لبز دل ء روئیناں، گمبادی، وت شموت، عطا ء وت جوڑ کتگیں لبزاں۔ بزاں چدو ساری بلوچی شاعری ء کارمرز نہ بیتگ انت۔ عطا ء کمال اش انت کہ آئی ء اے لبز جذبگی، مارشتی رنگ و صورت ہم داتگ انت۔ ہمے رنگ ء لبز درپش، رکش، چم کمار بلوچی شاعری ء کارمرزتگیں بزاں مستعملیں لبز انت، بلے عطا شاد ء اے لبز اوں پروشتگ انت و نوکیں شکلی ء کارمرز کتگ انت، تانکہ اے لبز آئی ء جندی یا وتا گوں ہاسیں مارشت و جوزگانی درشان کنگ ء قابل بہ بنت۔ یا بقول واحد بزدار، عطا بے تاہیریں ارواہ و نفسیاتی ء واہند بیتگ، پمشکا آئی ء گورا لبزانی پرشت و پروشے گندگ ء کئیت۔ اے پدا ہمے سرشون پدا ہراب کناں۔ نی سوال اش انت، عطا ء لبز چیا پروشتگ انت؟ آ کجام نیمون و سبب بیتگ کہ آئی ء نوکیں لبز جوڑ کتگ؟ یا کجام عطا ء لاچاری بیتگ کہ آئی ء لبز چہ روایتی معنی ء کشتگ انت و نوکیں درشان داتگ انت؟ ایشی ء یک پسوے اش ات کہ عطا ء وتی جندی و تہی درشان لوٹ اتگ۔ دومی دراصل سوب اش انت کہ عطا ء نوکیں انسان ء تہی و مارشتی درانگازی لوٹ اتگ۔ پمیشکا عطا ء نوکیں لبز جوڑ کتگ، لبز پروشتگ انت یا روایتی معنی ء چہ آزات کتگ انت۔ اے بابت ء مارا شون عطا ء اے شئیراں چہ رسیت۔ تئی قدہاں زہیر ء من وانگ وانگ کرتگ۔ چو شرابی ئیں گلاب ء، چو گلابی ئیں شراب ء۔ چوشیں قہر گرنچیں زمانگ ء، تو نبوج مورگیں دانگ ء، ادا تراولیں نہ جگر منی، ادا کاربا نہ بدن تئی۔ من دل نہ وش ہر اپارگ ء را لیکت زانت، دل ء تپرکا ہرچی گوشاں، ردی نہ گوشاں۔ بید زنداب ترہی تے منی عشق ء ہوشاں، وہد ء تبداست نہ کنت امبلو ء دیر منی۔ بے متائی اوں گنجیں وہد ء پریں بازار ء ہورک دستی ء وشاں۔ ایمنی پہ یک سرکے چو مئے واہگاں تنگی و پدا زرے لوٹی۔ شرابی ئیں گلاب، گلابی ئیں شراب ء گوشگا گوں لبز ء دروشم اوں مٹ و بدل بیتگ و لبز ء مانا و مارشت ء تہا اوں دگری و پرک اتکگ۔ ہمے رنگ ء لبز کارگرنچ، تبداس، زنداب، دلنوش ہم شئیر ء تہا نوکیں مانا و مارشتانی جاگیری بزاں نمائندگی کنگ ء انت۔ یا چوش گوش اے لبزانی مانا و مارشت ء تہا گیشی و شاہگانی اتکگ و ہمے باروا واحد بزدار گوشی، ایشی ء وانگ کہ ضروری انت۔ یک چیزے کہ عطا شاد ء شاعری ء تہا گندگ بیت، اش آئی ء اسٹائل ء گوں ہور آئی ء پگری و لسانی دروشم انت۔ عطا شاد ءِ شاعری ءِ ترا سوج ءُ پامگ ءِ کرد چیدگانی رد ءُ بند ءِ کرد انت۔ آئی ءِ گورا لوز چڑو مانا ءِ نام نہ انت، بلکیں آ لبزانی علامتی ہیئت دیان ءَ نوکیں شعری چیدگے رودینان ءُ پجارینگ ءِ جہد ءَ انت۔ مزنیں ہزمت ءُ کارے پہ بلوچی زبان ءُ شاعری ءَ عطا شاد ءِ اش انت کہ آئی ءَ یک نوکیں زبان ءُ بیانیں درشاندابے بلوچی زبان ءُ شاعری ءَ داتہ۔ ہمے رنگ ءَ اے ہم عطا ءِ مزنیں ہزمت ءُ کارے کہ آئی ءَ نہ ایوک ءَ بلوچی زبان ءُ شاعری ءَ نوکیں لبزی ءُ لسانی نظامے داتہ، بلکیں لبز ءُ ہما لبز کہ پیش ءَ بلوچی شعری روایت ءَ کارمرز نہ بوتگ انت، آ لبز اوں بلوچی شعری روایت ءِ بہر جوڑ کت انت کہ مرچی ہر کس ءُ ناکس اے لبزاں پہ آسودگی ءَ کارمرز کنت، بلے نزانت کہ بقول عطا شاد مرچی ئیں وشی ءُ سکی ءِ عذاب کئے ءَ سگتگ۔